اہدی قصہ، ہر و شیر پوست۔ یک رندے ہرے جنگل ءَ ویل ات کہ آئی ءَ دیست شیری پوستے کپتہ۔ گوں شیر ءِ پوست ءِ گندگ ءَ ہر گل ءَ بال بو۔ ہر شت شیر ءِ پوست ءَ زرت و گورائے کت۔ نوں ہر چو شیر ءَ ملان ات۔ اے دمگ ءَ ہر جناورے ءَ ہرارا کہ دیست، درک ءَ بست انت کہ شیرے۔ ہر نوں گل ءَ بال ات کہ من شیرے آں و اے دمگ ءِ جناور ہم منی کرا ترساں۔ ملا روبو ہم ہمے ترسوکیں جناور و رسترانی توکا گون ات۔ یک روچے ہرا ملا روبو ہم چری یے دات و دلترک کت۔ انچو انچو وہد گوزان بوت۔ یک بیگاہے جناور چرگا اتنت کہ ہر گوں شیری پوستا اتک و جناورانی رندا کپت۔ ہمے جناورانی تہا ملا روبو ہم گون ات۔ ہرا دراہیں جناور تراس دات و تاچینتاں۔ ہر گلا بال بوت۔ چہ بازیں گلیا ہرا وتی دپ داشت نہ کت و بے حال بوت کہ من ہرے آں، انچو لگت نہردگا۔ بلے شیری نہردگ جاہا ہر سرگا لگت۔ ہرے سرگ ملا روبوا اشکتاں، انچو مکا مک اوشتات و وتی دوئیں چانپٹے پہ ہرا ٹال کتنت و گوشتے، اوہ تو باتئے نورے شوم۔ اگاں تو وتی دپ بداشتیں، ما دراہ چہ ترا ترستگ اتیں۔ بلے بد بہت، تو وتی دپ داشت نہ کت و تئی سرگاں ترا پاش کت۔ نوں تئی کرا کسا نہ ترسی۔ راست گوشاں، نادان وتا 70,000 ڈولداریں پوشاکانی تہا چیر بداں، بلے آئی ءِ دپ ءِ گپ آئی ءَ پاشک کناں۔ بلوچی plate form YouTube channel.